جی۔ تے او مکی یاد ہے، تساں سنائی ہونے۔ اے راجدھانی سدا سلامت رہے، تیری یہ ادا مسکرانی۔ السلام علیکم ماڑے بھینو تے ماڑے بھراؤ، امید کرنا سارے ٹھیک ہوسو۔ میں راجدھانی آں، اس ٹائم اپنے راجدھانی علاقے چ آں۔ اج اتھے لگے ہوئے سن مڑے کنک کپنے سن، اس بعد اک ٹریکٹر لگیا سی، او وی کنک کپنا پیا سی۔ تے میں چلو اج بھیناں بھراواں نی شیئر کرنے آں کہ راجدھانی چ کنک کس طرح کپنے تے راجدھانی نے کنک فصل کیا جانے اتھے، ٹھیک ہے۔ تے مزید گل نال وی گپ شپ لاساں، مڑی خان صاحب ہن تے اک چاچا ہن، تے انہاں نال وی گل شل کرساں۔ تے اور باقی میں امید کرنا کہ ماڑے بھیناں بھرا سارے خوش باش ہوسن، ہسنے ہوسن، مسکرانے ہوسن۔ تے جے چینل پر نویں چھے لازمی چینل سبسکرائب کریا کرو۔ تے کمنٹ باکس وچ باسو کہ ویڈیو تساں کی لگنی ہے۔ چاچا جی، اور صحیح ہے، ٹھیک ہے نا؟ جی، ٹھیک ٹھاک۔ ناں تساں نا کیا؟ ناں ماڑا مستری خرائط حسین۔ اچھا، خرائط صاحب، مکی بہت جیڑی اے کنک ہے، کوئی ہیل لانے نی وجہ توں زیادہ یا تھوڑا لانے نی وجہ توں سسٹم خراب ہوئی جانا کنک ہے نا؟ ہیل نہیں لگا نا، نہیں لگی سکیا ہیل، کیونکہ مہنگا ہوئی گیا، مہنگائی نی وجہ توں۔ اچھا، کیونکہ راجدھانی فصل بہت زیادہ ماڑے نے، کیاں سارے میں ہیل نہیں لائے تے ہی۔ ایہہ گل ہے، بندے توجہ نہیں دینے لگے اس نے دا، کیونکہ اے مہنگا پینا بہت مسئلہ ہے۔ اچھا، تے مہنگائی زیادہ ہوئی گئی ہے، تے جیڑے منجھاں شنجھاں نال ہیل بانے سن، او وی ہن منجھاں وی منجھاں نال بانے، لیکن زمین زیادہ ہے نا، منجھاں دو منجھاں رکھیاں ہن۔ اچھا، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ منجھاں تو ٹھیک ہے۔ تے اور صحیح ٹھیک ہے نا؟ جی، صحت ٹھیک ہے، شکر ہے اللہ نا۔ راجدھانی ہے، بڑا خوبصورت گراں ہے، بڑے اچھے لوگ اتھے نے۔ ہاں، ماشاءاللہ، سارے لوگ تے راجدھانی چنگے، ماشاءاللہ۔ بڑے اچھے لوگ ن اور ایماندار لوگ ن اتھے نے۔ تے مکی اے دسو کہ مزدوراں کولوں اے فائدے چ نہیں پینا کم؟ اے کافی بہتر ہے۔ مزدور اس لے ہے ہی کونی نا، مزدور اس لے لبھنے نہیں لگے اس لے، کیونکہ رمضان نی وجہ توں پٹھان شٹھان گئے نا، پھر واپس ہوئی گئے نا۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ مقامی جیڑے روزے رکھنے تو پھر گھٹ ہی کنک کپنے، روزہ رکھی تے کپنی نہیں ہونی۔ گرمی بھی ہے۔ تے پھر روزہ نہ رکھے بندہ تے پھر کپے تاں وی برا لگنا۔ نہ، نہ، اے تے گل صحیح ہے۔ جی؟ اے گل صحیح ہے۔ تے چلو ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے جی، شکریہ، خدا حافظ۔ اللہ حافظ۔ اے جناب، تکی سن کہ کنکاں راجدھانی وچ ماڑیاں نا، چاچا ہوراں نے کہ ہیل مہنگا ہونے دی وجہ توں۔ اے ٹریکٹر لگیا تے ٹریکٹر نال باڑی 5 منٹاں چ کپن گئی ہے۔ اے مزدور ظاہر گل ہے لبھنے کوئی نہیں۔ کیونکہ مزدور بھی لگے انہاں کول جساں، انہاں کول پچھنے آں کیا آخنے اس بارے چ۔ اے تک کسے مکان کپی تے بالکل سائیڈ پر مشین جی کٹھیاں کر جانی ہے۔ اے تک اس طرح کہ سہولتاں میسر ہوئی گئیاں جناب راجدھانی اندر بھی۔ ولی خان صاحب نے نال گل شل کرساں۔ تاکہ جیڑے کنک کپنی ہے۔ بالکل اک کنک اک سائیڈ پر ہونی ہے، کوئی کھلنی نہیں اس مشیناں نال کنک۔ اس نے صفائی کپنا ہے، اجے کنک نکی سی بالکل۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ جی، الحمدللہ، دعا کریا کرو۔ کیا ناں تساں نا؟ عبدالولی۔ اچھا ولی صاحب، مکی اے باؤ کہ جیڑا اے وائپر ہے، اس طرح کنک سوکھی کپن جانی ہے یا مشکل ہونا؟ بڑی زبردست کپن ہونی۔ پہلا اساں کول آیا سی نا، دوئی مشین سی چین آلی۔ جی جی۔ او بڑا تنگ کرنا ہونا سی، نکی نکی کنک کپن نہیں سی نا ہونا۔ اچھا۔ بڑا عذاب ہونا سی نا۔ اے نوی مشین آئی ہے جدید۔ تے بہت اچھی کپنی ہے، پسانی بھی کوئی نہیں، تے کٹائی بھی اس نی اچھی ہے۔ اچھا۔ عوام بھی اس نے پر خوش ہے۔ تے می دسو اے کہ ریدانی عوام کیہہ جی ہے؟ ٹھیک ہے نا، چنگے بندے، بہت اچھے بندے۔ اساں تاں عرصہ دراز ہوئی گیا، بالکل بھیناں بھراواں نے رہنے آں۔ تے اچھے بندے۔ تساں می کی اے باؤ جی۔ کہ کتنا ٹائم ہوئی گیا وائپر جیہڑا تساں گھندے آ اے؟ اے کوئی پچھلے سالاں نے گھندا، 2022 ہے۔ اس نال عوام کی فائدہ ہونا یا نقصان ہونا؟ بہت فائدہ ہونا، جتھے مزدور لانے نا 20 دیہاڑیاں تے اتھے جناب اساں کی اس نی 5 دیہاڑے نے پیسے نہیں اچھنے نا، فصل کٹی کٹی صاف اتھا مزدور 20,000 کھنے، اتھا 5,000 کم ہوئی جانا۔ 5,000 نی کم ہوئی جانا۔ اچھا، ٹھیک، ٹھیک، اس طرح فائدہ بالکل۔ ہاں۔ جے اگر کوئی بندہ اسے ادھر بلایا، پلاکا، ڈڈیال یا ناڑا ایریا، جاسو ٹھیک سو؟ انشاءاللہ، کیاں نہ جاساں، مزدور بندے، مزدوری کرنے ہیں۔ تے میں سونا جا نمبر اگے لکھیا ہوئے، نمبر سونا اپنا یا؟ نہ، نہ، اے مشین آلے نا۔ اچھا، تے تساں اپنا نمبر بائی چھوڑو وی، چلو کوئی بھینا بھرا فون کری سکنے تساں کی وی۔ 0345 5511877۔ اے جی بالکل خان صاحب نا نمبر ہے تے اے راجدھانی وچ رہنے تے جنہاں بھیناں بھراواں کنک کپانی ہوئے تے لازمی رابطہ کرو۔ تے باڑ شاڑ وی پٹنے ہو یا؟ ہاں، باڑیاں وی لینے آں، تھریشر وی بانے آں۔ اچھا، کنک کٹ کٹا وی کرنے ہو، اس بعد باڑ شاڑ وی پٹنے ہو، ٹرالی شرالی رکھی نے کوئی نہیں؟ ٹرالی شرالی وی رکھی ہوئی ہے۔ اچھا، تے ہاں جی، بڑا شکریہ، مہربانی۔ چاچے ہوراں کول جلنے آں، گپ شپ لانے آں مزید۔ چلو۔ کنک بالکل نکی نکی ہے جناب، بھائی ہور لگے ہوئے، دسنے کس طرح کپنے نے کنک۔ یار تو جناب بالکل فصل ماڑے۔ کنکاں نا سیزن ہے، تے ہن ٹھیکیدار صاحب نال گل کرنی۔ ٹھیکیدار صاحب جناب، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک جی۔ کیا ناں سونا؟ ماڑا ناں نعمان ہے۔ اچھا نعمان صاحب، مکی گل بہو ہے کہ ٹھیکے پر کم سوکھا یا دیہاڑی پر؟ بھائی دیہاڑی بھی ٹھیک ہے، ٹھیکے کوئی گھاٹا ہی پی جانا وچ وچ۔ اک منٹ کھلو نا سر، تھوڑا جہا ماڑے نال گل کرو نا۔ اے ادھر تکو ٹھیکیدار صاحب۔ اور صحیح ٹھیک ہے نا؟ ٹھیک ٹھاک۔ دیہاڑی پر کم سوکھا یا ٹھیکے پر، پھر پچھنا؟ دیہاڑی بھی ٹھیک ہے جی، ٹھیکے وارا ہی نہیں کرنا۔ ٹھیکے وارا کی نہیں کرنا؟ پھر ٹھیکا نہ کرو جے وارا نہیں کرنا سر۔ کیا کراں جی پھر؟ دیہاڑی بھی نہیں کرانے لوک؟ دیہاڑی بھی نہیں کرانے، اگلے اساں آخیا 2000 روپیہ دیہاڑ دیو، تو انہاں آخیا ٹھیکا ہی بھی رہندے ہو، ٹھیکے دا مارو تو دیساں نے پیسے۔ اچھا، 2000 دیہاڑ نہیں دینے پے؟ نہیں دینے۔ آٹے نی گتھی کس طرح گھنے ہو؟ اے گھنے آں 3000 نی۔ اچھا، 3000 نی آٹے نی گتھی گھنے ہو تے دیہاڑ 2000 نہیں دینے، تے باقی کوئی بندے چنگے وی آئے راجدھانی چ، ماڑے نے سارے؟ او ٹھیک نہیں بندے، وچ وی ٹھیک ہی نہیں، وچ وی بہوں ماڑے نے۔ اچھا، دیہاڑ پوری نہیں دینے تساں کی؟ پوری نہیں دئی دے۔ تے اے پر جے بھائی ہور انہاں نی گپ شپ لانے آں، تے تساں ناں نعمان ہے؟ جی ہاں۔ اچھا، تے سویرے کتنی باڑی کپی نے اج؟ اج کپیاں نا، ترے کپی رہے ہاں۔ اچھا، ترے باڑی کپی رہے ہو؟ جی۔ اچھا، اچھا، تے کتنا ٹھیکہ کیتا انہیں؟ اے کیتے آ 10,000۔ اچھا، ترے باڑیاں کپیاں نے، 10,000 ٹھیکہ کیتا، کتنی باڑی کپسو؟ اے دو رہی گئیاں۔ دو رہی گئیاں، اج مکائی اوڑسو؟ آ شام تک کوشش ہے کہ مکانے نی۔ کوئی 1000، 2000 بچسی یا مشکل ہی ہے؟ کہہ بچی ہے جی۔ اچھا، کہڑے 2000 چ کتنے بندے لگے؟ چار بندے سو لگے ہوئے نا؟ چار بندے۔ تے 8000 ہوئی گیا، 2000 بچسی ٹھیکیدار سائیں۔ کیا پتہ بچسی ہے یا منڈیاں کی کوئی دینا پیسی۔ اچھا، کولو ہی بانے پیسے کیا پتہ جی۔ اے وی شک پینا۔ ہاں۔ تے کتنی دیر کپسو کنک سو؟ اے اساں 2 گھنٹے کپساں ہور پھر۔ اچھا، 2 گھنٹے سو ہور کپسو۔ ہاں۔ اچھا، تے دراٹی مارو ہلا، میں بھیناں بھراواں کی دساں۔ اے جناب نعمان، اے نعمانی جناب۔ اے جناب کنک کپنے پین، تکو بالکل ماشاءاللہ چنگی دراٹی مارنے۔ اے دھیان کریا ماڑا بھرا ہتھ ہی نہ کپی اوڑیا۔ جلنے آں مزید اگے جلنے آں۔ بھائی سن کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں سنا؟ شاہ زیب۔ شاہ زیب صاحب، تساں ٹھیکیدار ہو یا نعمان صاحب ٹھیکیدار ہو؟ بس دوئے، میں بانا ہے کہ اتنا ٹھیکہ کرو، تے اے اگے بندے بانے کہ اتنا ٹھیکہ جی، گل کرنے نے او۔ اچھا، اچھا، دو ٹھیکیدار تساں ہو، دو مزدور نال رکھے۔ اچھا، اچھا، ٹھیک، ٹھیک۔ پارٹنرشپ کیتی نے؟ ہاں، پارٹنرشپ ہے۔ تے دیہاڑی پر نہیں ٹھیک رہنا؟ دیہاڑ بھی ٹھیک ہے یارو، پھر ٹھیکے لوگ دیہاڑ دینے کوئی نہیں، 2000 روپیہ آنے، آنے رہندے تساں کنک ہی تساں کی نہیں جو۔ تساں پتہ ہے، کنک بھی تکو آئی کوئی نہیں تے ماڑی کنک ہے کوئی۔ اچھا۔ کنک ہے تے پھر آیا کہ 2000 دیہاڑ دیاں انہاں کی تے اساں کنک ہی گھنی جا۔ جی، جی۔ تے کہہ رہے ہو کہ ٹھیکے پر کم کرنے ہو، دیہاڑی پر لوگ دیہاڑ دینے ہی نہیں۔ تے روزے شوزے رکھنے ہو کوئی نہیں؟ روزے رکھنے آں جی۔ روزہ رکھیا ہونے اج؟ ہاں، روزہ رکھے آ۔ بالکل، آج سن چہرے سے لگنا روزہ رکھیا ہوساں۔ ٹھیک ہے، روزہ رکھی تے ماشاءاللہ کم کرنے ہو۔ اے کتنی دیر کم کرسو ہور؟ اے کرساں کوئی 12 بجے جی۔ اچھا، 12 تو بعد چھٹی کری اوڑسو؟ 12 تو بعد چھٹی۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، بڑی اچھی گل ہے جناب، روزہ رکھی، محنت کرنے سو، اللہ تعالیٰ تساں نا روزہ بھی قبول کرن، تے اللہ تعالیٰ تساں کی اجر دے دیسن۔ تے بھرا بڑا شکریہ، مہربانی۔ ہن جلنے آں اگے جناب انہاں بھائی ہوراں کول۔ اے جناب تکو بھائی ہور لگے ہوئے، کنک خل تساں تکی سکنے ہو۔ بھائی جی، کیا حال ہے تساں نا؟ خیر ہے جی۔ کیا نام ہے تساں نا؟ جہانزیب۔ اچھا، جہانزیب صاحب، اور صحت ٹھیک ہے نا؟ ٹھیک ٹھاک جی۔ اے ٹھیکیدار کیسے ہیں تساں نے بندے؟ جی، بہت چنگے نے جی۔ روزہ رکھیا ہونے کوئی نہیں؟ جی، بالکل ہے۔ اچھا، روزہ انہاں رکھیا ہوا جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس گرمی چ لگے ہوئے، میں تاں آنا، میں ویڈیو بنانے سے، میں تے گرمی لگی گئی ہے۔ جی، جی۔ مہربانی جناب، شکریہ۔ تے اگے جلاں، ساڑے جناب بھائی ہور اتھے لگے ہور۔ دیکھو دراٹی جناب کھل تے مارنے کس طرح۔ ماشاءاللہ جی، بڑی خوبصورتی نال دراٹی مار رہے جناب۔ بھائی ناں کیا تساں نا؟ محمد زین۔ اچھا زین صاحب، اے کتنا ٹائم تو کم کرنے ہوئے؟ اے میں ہوئی گئے 6، 7 سال جی۔ اچھا، 7 سال ہوئی گئے۔ تھوڑا بہی تے کپو نال، آخو دیما ساڑا ٹائم ضائع کرانا پیا۔ بہی تے کیا کریے جی، بہی تے پھر روزہ بھی رکھے آ، تنگ ہوئے، دیہاڑ سرا چنی لئی۔ مکانا آیا تے ٹھیکہ آیا تے مکانا آیا تے گھر مکانا تے گھر جانا۔ روزہ بھی رکھے آ۔ تے گرمی اپروں تکو کتنی زیادہ ہے۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ اے دتھا جیا بناؤ نا، ایک تھوڑا جیا دسو نا، دتھا بناؤ پہلے۔ دتھا بنانے؟ دتھا بنائی دسو نا، کتنا کہ کنک بڑی ہے، کتنا سسٹم ہے۔ دتھا بھی دسنے ہیں جی۔ تے سکول کتنی پڑھے ہو؟ سکول پڑھے ہیں 7ویں۔ تے ماڑا بھرا بھی بہو کہ پڑھنا سوکھا یا کم کرنا؟ پڑھنا سوکھا ہے جی۔ پڑھنا سوکھا؟ تے پھر محنت کرو نا ماڑا بھرا، عمر بھی تھوڑی تھوڑی جی لگنی ہے۔ محنت پھر جی، اتھے پیو نے ہتھاں تے تکو نا۔ جی جی۔ تے سارا کچھ بھلی جانا آ۔ غریبی حالات ہن۔ غریبی حالات ہن۔ چلو اللہ تعالیٰ مدد کرن۔ چاچا جی، ہور سناؤ، صحت ٹھیک ہے؟ جی، ٹھیک ٹھاک۔ تے موہڑا کیڑا جیڑا تساں پچھے دسنا پیا؟ محلہ مستریاں ٹموٹ ہے جی۔ اچھا، محلہ مستریاں ٹموٹ ہے۔ تے ہور سناؤ؟ ہور خیر مہر ہے۔ تے اج کیا سناسو سو می کوئی؟ اے اک شعر ہے راجدھانی نے بارے چ۔ جی جی۔ کیونکہ بڑا اچھا گراں آ، خوبصورت گراں آ، اور بہت اچھے اتھاں نے لوک ہن۔ جی جی۔ بڑے بڑے اتھوں کرنل جنرل پیدا ہوئے، طاہر کیانی اتھا پیدا ہویا، فاروق قریشی ہے۔ جی جی، ماشاءاللہ، چوہدری ماشاءاللہ۔ قربان مہر تکو لارڈ ہے، بہت اچھے اچھے بندے اتھا پیدا ہوئے۔ تے او راجدھانی نے بارے چ اک شعر ساڑے استاد پڑھنے ہونے سے، بشیر قریشی صاحب۔ جی جی۔ تے او مکی یاد ہے، تساں سنائی ہونے آں۔ اے راجدھانی سدا سلامت رہے تیری یہ ادا مسکرانے کی، سمیٹ رکھی ہے تو نے اپنے دامن میں ہر خوشی زمانے کی۔ والسلام۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، بڑا شکریہ، مہربانی جی۔